ماذا نفعل يا علي؟ مناجاة من القلب إليك في هذه اللحظات يشهدها ولدك موسى بن جعفر والجواد. ماذا نفعل يا علي والعين بصيرة واليد قصيرة وأعداؤنا كثر والزمان متواتر علينا بأحداثه، والليالي تأكل بنا وتشرب والنهار يغدر بنا علنا. كنا نقتل يا علي بالخفاء لأجلك، واليوم نقتل علنا لأننا نقول أشهد أن عليا ولي الله. يعني الحق، يعني العدل، يعني الحياة المتمثلة بك يا أمير المؤمنين. علي افتقدته الأيتام وافتقدته الأرامل لأن كان المباشر، وافتقده العلماء وافتقده البسطاء، كل الناس افتقدت علي. وأشد فقدان هو زينب. يا زينب. لكن علي أخذ احتياطه. ليلة 21 أقبلت زينب على علي، قالت: أبا لقد حدثتني أم أيمن بحديث أريد أن أسمعه منك، أريد أسمع منك يا أبا. شلون علي يسولف حديث أم أيمن الزينب بليلة 21؟ تدرون شنو حديث أم أيمن؟ حديث عاشوراء، حديث كربلاء، حديث السبي. قال: بنيه زينب، الحديث كما حدثتك أم أيمن. سولفت لك أم أيمن؟ قالت: لا يا أبا، أريد أن أسمعه منك. قال: بني كأني بكي مسبية تدخلين إلى هذا البلد يتخطفك النار. قل أبويا نمشي ميت درب الما مشيت، الما مشيت وجدت على خير فقيت. بويا انا من جلة الوالي نخمت. صعبة على الغيور، صعبة. شو تقول له للحسين؟ تقول له اخويا يرد خبرك طاح الحجار. يا زينب، ورد خبرك طاح الحجار، خويا وقعدنا بخراب على التراب. بعد اسمع حزين، تقول اخويا ردي انا، ردي انا للمجلس ردود، والله ردود ردود وشماتنا كلهم قعود. شرادت زينب؟ انا تمني بيا تراعي الجود موجود. يا ابو فاضل، المصيبة الأشد، يقوم عبيد الله بن زياد يريد يضرب زينب، يقوم يزيد يريد يضرب زينب. ليش؟ لأن رأوها بلا ناصر ولا معين، لأن رأوها بهذا الحال حتى أخذتها الأقدار وأرجعتها إلى المدينة. رجعت زينب إلى المدينة، اللي عنده حاجة اليوم، اللي عنده قضية واقفة، اللي عنده مشكلة. زينب رجعت واستقبلتها أم البنين، وأم البنين قلبها موجر، تقول أرد نجدك يا ضوء العين، أرد نجدك يا ضوء العين عن عباس وأولاد المياه. المال شنو السؤال؟ والله خاف انا خاف انقصروا عن اخوة حسين. تقولها لا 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 يمش تقولين، ثلاث انعام من اخوة الطيبين وبذلوا كل جهدهم دون الحسين. واويلاه، شنو تقول بعد زينب؟ تقول لها راحة يا مايات، راحت المنية للذي مفقود. جوابك والله راحت وبقيت اصفج على الطيبين. والله راحت يا يما ليالي الجانت ويا حسين. والله راحت وجتني الما ردتها تمر علي. صارنا هواي ما انين ابويا أن بشهر رمضان بشهادة الجوادين. يا وجتني الما ردتها تمر يا علي. التفتت تخاطب الحسين بهذه الأبيات التي توجع القلب، تقل لوان الدهر يا ابن أمي، لوان الدهر يا ابن أمي، سطرني ولا رحم حالي، على درب الحزن ربني لا سلوى ولا والي. بعد تقول له اخو، اريد جواب من الشباب. تقول له اخوي يا ابو علي، اروح فدوى الصوت. تقول له على درب الحزن ذبني لا سلوى ولا والي، مهد ما بي طفل نايم بيت من الزلم خالي. يا الله يا الله بويا، نقرا شعارنا لو ما نقرا؟